ربع كلتا ميازيه عامة خلتا شحن 25 سلام كبرات تعزبتنا الساعة زي استدلو زيناتات حيزنا قريبنا لنا بقدم نتكن درستاتهم أما خريب بريزيدنت إيرترا نبي دبوب سودان مبصح يكيد أمريكا بلعلم مراحتن وتحضرا وأززتن هوحات إقدا كتنبر تدالو خمزلا تقليزهم نفرتو كنات أمريكا ببونتلاند دجنات داعش إلى مازقبرة دبدابا كايدن منغستي كونغون تقاومتون M23 سلستن فلم أوان كتاوزتك كايدو مدب كم ستحسه تقليزهم أمريكا أبي يمن جمرتو مدقعتن محيال كاليتي مركب وقنا بكيح بحري أو فراء مرحتي أمريكان قبضة بزعبا زوباوينا شمقلنا تعرطات تنايدهم زبليهم زرزرا مسعب أما خاري بريزيدنت إيرترا ناب دبوب سودان مبصح يكايد بأما خاري بريزيدنت آتو يمان قبرا أب زيتا مرحة لو إيرترا لو ميروبوع كلتا ميازيا بساعتات نقوه ملأختي بريزيدنت سياس أفوركي ناب بريزيدنت ريبابليك دبوب سودان سالفا كير ما يرديد كم زبصحة منيستر زينا سرعة قدف يمان قبرا مسكال حبيرو منيستر يمان أب إكس أبزس فرحة بريتا كم تلمود ملأختي بريزيدنت إسياس إيرترا وترو أقورن هزبن منغستن دبوب سودان كم زخونا زرقاقز كلتاوي متحقاز نمد لدال زحقزو تجبت مدبات زرزيران أبك أرنا أفريقان أب منغو هقرات نايتو زوبان سلامن مرقان نممتع أما متاد زغربن مخانو كان مغلات حليفو كال زرزرات أي غربان يخون بر أبزي دبوب سودان ناب زي زاري حداوي كونات كي تشمام أهغراوي سقاطات ترزبت يحلو زلقوان ملأخت نايت بريزيدنتن مبصحة مخاريون أبوشت أوي بوليتيكا دبوب سودان زتقرر كال زرزرات كلوا كم زخل يقمات أمريكا بلعلم راحتن وتحضر وازستن هوحات إقداكة تنبرت الدالو خمزلا تقليزو أمريكا بسمين إثيوبيا ناوسخز غير زلو وطري سكفتاتات كم زفتر اللابة متقاس أبلعلي لعلوت مراحتن وتحضر وازستن هوحات إقداكة تنبرت حسب كمزلا تحبيرو متهيت زي إيكونوميستنا حدا بعال سلطان أمريكا بمتقاس تمالي حزوا أبزوات زبزب واشنطن أبتو زباك فتر نزخ العقرقر سقمتات بوليس وطاي بموساد نمعقات بنتفت مرمر كمزلا أفليتهم اتسقمتي قدم حدت سامنتات قبل علتي بأتو جيتاتشو رداز مرح جيزياو من محدار تقرايس تقبر فتن علوا منقست سعيبو زوسد زلو مخانو اتامت اهت عمل كتا بمسارتتي تسبصاب لعلوت مرح تحيل تتصتا كلل تقراي ابت فتن علوا منقستي ايدوم اتوا ما بسمين إثيوبيا وطريق كعبن سقات كحدسن عمت كل علن اخيليو منقست امريكا ازم عبالتات زينتي ابي إثيوبيا درو تبلاشي زلو مسرح سلام كم توسخي كبد حدقا غيرو سلازريو زي مرققا كفتر تواسيهم قبل علي زبلهم والقصبات معقب كنبري حسب كم زلو تحبريت عرديوم نت معقب بزملكتنا مودعتا وصانو قانت زيت وهبات خنتات النخف انت قصيلوكن واشنطن سقمتي موسى خمسة ترف زي ايكونوميست اميتو مرحته وحات نمم حدار قدامي منيستر ابي احمد كاب سلطان نموراد مس إيرترا محزنتي فطرو አለው ዝብል ክስታት ክስምዑ ምጽንሖም ዝዝከር ኮይኑ ኣብ ቦምበር ህወሓት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤልን ካልኦት ወተሃደራዊ መራሕትን ግን ነቲ ክስታት ከም ዝነጸግዎ ይፍለጥ እዚ ኣብ መንጎ ጊዜያዊ መምሕዳርን መሪሕነት ህወሓትን ኣዘዝቲ ሰራዊት ትግራይን ንዓበይ ዝኸይድ ዘሎ ወጥሪ ንፌደራል መንግስቲ ኢትዮጵያ ይኹን ኣህጉራውያን መሻርክቲ ኣካላት ዘተሓሳስብ ጉዳይ ኮይኑ ይቐጽል ኣሎ መምሕዳር ዋሽንግተን ክሳብ ሕጂ ዝርዝር ናይቲ ክግበር ዝኽእል እገዳ ብንጹር ኣይገለጸን نفرت كينات أمريكا ببونتلاند دجنات داعش إلى ماس قبر دبدبا كايدن نفرت كينات أمريكا بصومال زوبا بونتلاند نزركب دجنات داعش إلى ماس قبر دبدب كم زكايدا سب سلطان تهاجر بحدا ميازيا حبيرم أتي بأزازي أفريقيا سراويت أمريكا أفريقيا مستخايدة سرعي تعبدو باوي مبرع بوسواسو قبل عليس تأكبوا أبلات مرحتن داعش كسارا خمس ورده تفريتو اتمت قعدت أكل نايتي أبتو زبان زنك أساسم مرببات قبر شبران مد خمس قبر زلو فرمخانو نايل بوست قليتو بمسارة أفناوي قمقمات منقست سومال بتمت قعدتي بزحات واقعت داعش كابت قموات أكخون خلو أبرقيس ورده قدأت كنيلن سومال بأهقراوي حاجز أنصارتهم نهاقراون أهقراون تأتازهو خو جلتات داعشن آل شبابن تقبرو زلا قالسي أبتغطللو زلاوان حالتات أمريكا لعلواي قدا يتزاوتالو حالتات تأتا سومال دما دقاف أمهاب يركبو منغست كونغون تقاهمتو M23 فلم أوان قطاو زتكايدو مدب كم ستحزة تقليزو منغستي ديمقراطياوي ريبابليك كونغون بمنغست رواندا كم زدقفو زنقرلهم تقاهمتي M23 زمت شعات ميازي بقطر قطاوي زررب كايدو مدب تتحيزو خمزلو منشتات كلتين وغنات بحد ميازي قليزم اتزررب نتابن 10 عامتات زخف اوق زرائي لازلو ماكل أفريقيا تركب هاجر نتوكينات دون مبالز كبر زلو تعري حقازي كخون كم زخل تسفى
ተነቢሩሉ እቲ ኣብ ከተማ ዶሃን መጀመርያ ግዜ ዝካየድ ቀጥታዊ ዘተ ክልቲኦም ወገናት ቅድሚ ተኣኺባ ብዛዕባ ትሕዝትኡ ከይዛረቡ ተሓቲቶም ኣለዉ። ሓደ በዓል ስልጣን መንግስቲ ኮንጎ ተቃዋምቲ M23 ሕማቕ ባህሪ እንተዘያርዮም እቲ ዝርርብ ኣብቲ ዝተመደበሉ 9 ሚያዝያ ክካየድ ምዃኑ ከረጋግጽ እንከሎ ኣብ ውሽጢ ተቃዋምቲ M23 ዝርከብ ምንጪ ብወገኑ M23 ንመንግስቲ ኪንሻሳ ጠለባት ኣቕሪቡ ከም ዘሎ ሓቢሩ። ፕሬዚደንት ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ፌሊክስ ቺሴኬዲን ሩዋንዳን መዘንኡ ፖል ካጋመን ብ18 መጋቢት ኣብ ዶሃ handበታዊ ዘተ ኣካይዶም መንበሮም ይዝከር። ቀጠር ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ክልተ ግዜ ዝርርባት እንግዳ ከም ዝነበረት ምስ ተቃዋምቲ M23 ግን ክልቲአን ሃገራት ቀጥታዊ ዘተ ከም ዘካየዳ ይፍለጥ። እዚ ኣብ ምብራቃዊ ደቡብ ኮንጎ ምስ ሩዋንዳን ኡጋንዳን ተላዒሉ ዘሎ ግጭት በበገሲኡ ካብቲ ኣብ 1994 ኣብ ሩዋንዳ ዝተኻየደ ጃምላዊ ህልቂትን ዞባዊ ውድድር ንማዕድናዊ ጸጋታትን ምዃኑ ይዝረበሉ። ተቃዋምቲ M23 ካብ ነዊሕ እዋን ኣትሒዞም ምስ መንግስቲ ኪንሻሳ ቀጥታዊ ዝርርብ ክግበር ክጠልቡ እኳ እንተጸንሑ ፕሬዚደንት ኮንጎ ቺሴኬዲ ግን ክነጽቦ ጸኒሑ እዩ። ኣብ ዝሓለፈ ወርሒ ኣብ ዓውደ ውግእ እናተሳዕረ ክመጽእ ዝጸንሐ መንግስቲ ኮንጎ መርገጺኡ ብምቕያር ናብ ሉዋንዳ ርእሰ ከተማ አንጎላ ልኡኽ ክሰድድ ተሰማሚዑ ምንባሩ ዝዝከር እዩ። እቲ ኣብ አንጎላ ክካየድ ተሓሲቡ ዝነበረ ዝርርብ ኣብ መወዳእታ ሰዓታት ሕብረት ኤውሮጳ ኣብ ልዕሊ መራሕቲ ተቃዋምቲ M23 እገዳ ድሕሪ ምንባሩ ምስራዙ ይፍለጥ። ኣሜሪካ ኣብ የመን ጀመረቶ መጥቃዕቲ ንምሕያል ካልአይቲ መርከብ ወገን ኣብ ቀይሕ ባሕሪ ኣዋፊራ። ኣሜሪካ ኣብ ልዕሊ ሕቲ ናይ የመን ጀመረቶ መጥቃዕቲ ንምሕያል ነፈርቲ ውግእን ሄሊኮፕተራትን እትስከም ካልአይቲ ዓርሞሸሽ መርከብ ኩናት ናብ ቀይሕ ባሕሪ ከም ዘዋፍረት ኣህጉራውያን ማዕከናት ዜና ሓቢረን። እታ USS ካርል ቪንሰን ዝተባህለት መርከብ ኣብ ጎንታ ናብ ቀይሕ ባሕሪ ካብ እትዋፍር ነዊሕ ኣውጢራ ዘላ USS ሃሪ ኤስ ቱርማን ንምስላፍ ካብ ዞባ ሰላማዊ ውቅያኖስ ናብ ዞባ ማእከላይ ምብራቅ ግዒዛ ኣላ። ንሕቲ ኣብ መዝገብ ግብረ ሽበራውያን ዘስፈረ ምምሕዳር ትራምፕ ናይ ንግዲ መራኸቢ ኣሜሪካን ማሕሱሳን ብዘይ ስግኣት ክንቀሳቐሳን እቲ ጉጅለ ከስዕቦ ዝኽእል ዝኾነ ይኹን ዓይነት ሓደጋ ንምክልኻልን ወተሃደራዊ ስጉምቲ ኣድላይ ምዃኑ ይገልጽ። በዚ መሰረት ኣሜሪካ ካብ ወርሒ መጋቢት ጀሚራ ኣብ ልዕሊ ሕቲ ናይ የመን ጽዑቕ መጥቃዕቲ ነፈርቲ ኣብ ምክያድ ትርከብ። ንሕቲ ከም እትድግፍ ዝንገረላ ኢራን እውን ካብቲ ዞባ ኢዳ እንተዘይስሒባ ኣሜሪካ ኣድላይ ስጉምቲ ክትወስደላ ምዃና ኣጠንቂቓላ። ኣብ ዝሓለፉ 3 ሳምንታት ኣሜሪካ ኣብ የመን ብዝፈጸመት መጥቃዕቲ ኣየርን ሚሳይላትን ህጻናት ዝርከቦም ልዕሊ 100 ሰላማውያን ሰባት ከም ዝተቐትሉ ይግለጽ። ሓይልታት ሕቲ ኣብ ቀይሕ ባሕሪ ብውሕዱ ልዕሊ 103 መራኽብ መጥቃዕቲ ብምፍጻም ኣብ ሓያሎ መራኽብ ከቢድ ጉድኣት ከም ዘውረዱን 3 ከም ዘጠሓሉን ጸብጻባት የመልክቱ። ብሰንኪ እዚ መጥቃዕትታት እዚ ኣህጉራውያን ኩባንያታት ንግዳውን መራኽብን ጉዕዞአን ብደቡብ ኣፍሪቃ ክቕይራን ንጸጥታን ሎጂስቲክን ተወሳኺ ወጻኢታት ክኸፍላን ተገዲደን እየን። መራሕቲ ኣሜሪካን ግብፅን ብዛዕባ ዞባዊ ናይ ሽምግልና ጻዕርታት ተመያይጦም። ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕን ግብፃዊ መዘንኡ ፕሬዚደንት ዓብደልፋታሕ አልሲስን ኣብ መጓዓዝያ ቀይሕ ባሕሪ ኣወንታዊ ጽልዋ ዘሕድርን ንኹሉ ቁጠባዊ ክሳራታት ደው ዘብለን ዞባዊ ህድኣት ንምምላስ ክግበር ብዛዕባ ዘለዎ ናይ ሽምግልና ጻዕርታት ብቴሌፎን ዝርርብ ከም ዘካየዱ ፕሬዚደንት ግብፂ ትማሊ ሓቢሩ። ኣብ መወዳእታ 2023 እስራኤል ምስ ሓማስ ናብ ኩናት ካብ ዘምርሑ ንድሓር ብኢራን ከም ዝድገፉ ዝነገረሎም ጉጅለ ሕቲ ኣብ ጎድኒ ፍልስጤማውያን ምህላዎም ንምርግጋጽ ኣብ ልዕሊ 100 መራኽብ ኣብ ቀይሕ ባሕሪ መጥቃዕቲ ከም ዘካየዱ ይፍለጥ። ነቲ ብውሕቲ ዝካየድ ዘሎ ንኣህጉራዊ ንግዲ ዝዘረገ መጥቃዕትታት ንምክልኻል ሰራዊት ኣሜሪካ ብዙሕ እማላውን ወተሃደራዊ ወፍርን ከም ዘካየደ ይቕጽል ከም ዘሎን ይፍለጥ። ግብፂ ካብ ወርሒ ሕዳር ዓመት 2003 ጀሚሩ ጉጅለ ሕቲ ኣብ ከባቢ ቀይሕ ባሕሪ ብዝፍጽሞ ዘሎ መጥቃዕቲ በኣሉታ ተጸልያ ከም ዘላ ይግለጽ። ንግዳውያን መራኽብ ካብቲ ኣብ ጥቓ ዝርከብ መትረብ ሳውዝ ክርሕቓን ካልእ ኣማራጺታት ካናድያን ተገዲደን ከም ዘለዋ ድማ እዩ ዝነገር። ብሰንኪ ምዝባዕ ንግዲ ኣብ ቀይሕ ባሕሪ ግብፂ ኣብ 2024 ካብ መትረብ ስዊዝ ክትረኽቦ ካብ ዝግባእ $7 ቢልዮን ዝወሓደ ኣታዊ ከም ዝረኸበት አልሲሲ ኣብ ወርሒ ታሕሳስ ገሊጹ ነይሩ። ዜናታት ናዛዚምና ሰላም